أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الغبي والذي ترجى شفاعته هو الغبي والذي ترجى شفاعته لكل أوهم من الأغوال مقايب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سغن کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی سغن کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی ہوائیں غیر مقدم کی طرح میں گنگناتی تھی ابھی جبریل اترے جو نہ تھے کعبے کے منبر سے ابھی جبریل نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے میں صدا آئی جو عبداللہ کے گھر سے کہ اتنے میں صدا آئی جو عبداللہ کے گھر سے مبارک ہو شاہ آدو سما تشریف لے آئے مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا غوثي القرب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل